सामने सीरते मुस्तफा أولئك على هدى من ربهم
بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله والله بغافل عما تعملون وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون ولا تسألون عما كانوا يعملون صدق الله العظيم. صدق الله العظيم. एक दुआ पढ़ूंगा जो खत्म के बाद कुरान पाक में लिखी हुई थी, बहुत जामे दुआ है। अल्लाहुम्मा आनिस वहशती फी क़ब्री अल्लाहुम्मा अरहमनी बिल क़ुरआनिल अज़ीम वजअलहु ली इमामन ونورا وهدى ورحمة اللهم ذكرني ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي